یا خدا قبر میں مرحوم کو راحت دے دے، یا خدا قبر میں مرحوم کو راحت دے دے، یا خدا قبر میں مرحوم کو راحت دے دے، اپنے محبوب کے صدقے انہیں جنت دے دے، اپنے محبوب کے صدقے انہیں جنت دے دے۔ جتنے اولاد کو مرحوم یہاں چھوڑے ہیں، جتنے اولاد کو مرحوم یہاں چھوڑے ہیں، میرے مولا انہیں صبر کی ہمت دے دے، میرے مولا انہیں صبر کی ہمت دے دے۔ بخش دے، بخش دے سب ان کی خطائیں یا رب، بخش دے، بخش دے سب ان کی خطائیں یا رب، قبر میں ان کے سدا بارش رحمت دے دے، قبر میں ان کے سدا بارش رحمت دے دے۔ یا خدا قبر میں مرحوم کو راحت دے دے، اپنے محبوب کے صدقے انہیں جنت دے دے۔ یا خدا قبر میں مرحوم کو راحت دے دے، یا خدا قبر میں مرحوم کو راحت دے دے، یا خدا قبر میں مرحوم کو راحت دے دے، اپنے محبوب کے صدقے انہیں جنت دے دے، اپنے محبوب کے صدقے انہیں جنت دے دے۔ جتنے اولاد کو مرحوم یہاں چھوڑے ہیں، جتنے اولاد کو مرحوم یہاں چھوڑے ہیں، میرے مولا انہیں صبر کی ہمت دے دے، میرے مولا انہیں صبر کی ہمت دے دے۔ بخش دے، بخش دے سب ان کی خطائیں یا رب، بخش دے، بخش دے سب ان کی خطائیں یا رب، قبر میں ان کے سدا بارش رحمت دے دے، قبر میں ان کے سدا بارش رحمت دے دے۔ یا خدا قبر میں مرحوم کو راحت دے دے۔ اپنے محبوب کے صدقے انہیں جنت دے دے۔